آی قاضی، هامی منه دئییر سن قحبه‌سن. نییه؟ نمنه ائله‌ییبسن کی؟ والله هئچ زاد، گئدیرم باققالا خرید ائله‌یم، پول عوضی بیر ال وئریرم. بئله کاننا چاسدان، سونرا؟ هئچ زاد دا، گئدیرم قصابا، ات آلیرام، اونا دا پول عوضی وئریرم. لا اله الا الله، الله اکبر. خوب، اوندان سونرا؟ هئچ زاد، بو جور ده گئدیرم بازارا، خرید ائله‌ییرم، کلاً پول عوضی وئریرم. او دیگره، اوندان سونرا نئینیرسن؟ سونرا دا سنین ساغلیغین، آی قاضی. خریدیم ده اولماسا ائله عشق اوچون محله‌نین جاوانلارینا بیر حال وئریرم، او دا صلواتی، الله یولوندا. باجی، ائله سن مندن سونرا هامییا وئریبسن. من هر مدل قحبه گؤرموشدوم، ولی ده قحبه پرو مکس گؤرمه‌میشدیم. سن قحبه دئییلسن کی، سوپر قحبه‌سن، فول HD. سنه قحبه دئین بترینه سوخوم، سن قحبه‌لرین آبرینی آپاردین. دوز سیکتیر ائشییه، دادگاها پوخا چکدین. کیپیر قحبه. والله سن.